جی ناظرین، السلام علیکم، کیا حال ہے؟ مرکا ٹھیک ہو، تکڑے ہو، خوش ہو، راضی ہو، بازی ہو؟ تہاݙی حیاتی ہووے، جگ جگ جیوو، جوانیاں ماݨو، جتھ پیر ہووے اتھ خیر ہووے۔ تے ہݨ رات دا تقریباً کتنے the time ہے دا؟ ٹائم ݙیکھاں۔ ٹائم میݙا خان، 11 وڄ کر 40 منٹ۔ 11 وڄ کر 40 منٹ؟ قسم ہے، میں 9 سمجھی ودا، میکوں موبائل ݙکھال، میکوں یقین نہیں آندا۔ پہلے دوستاں کوں ݙکھالوں کیا ٹائم ہے۔ 11:40 ہے۔ 11 وڄ کر اتھاں کہیں، ہاں، اے۔ اگر ݙسدے پئن کھڑ، چھوٹے موبائل تے ݙکھالوں، چھوٹا پیا میرا موبائل کرے ڳئے۔ میر چا ڳئے ماما۔ کیا یقین نہیں آندا دوستاں کوں؟ پتہ یقین نہ آوے۔ اچھا۔ دوستو، 11 وڄ کر 40 منٹ ہن، ٹھیک ہے نا؟ تے اساں اتھے ہی اپݨے روم دے اتے ٻیٹھے ہاسے تھئے۔ کلھا دا کلھا میں ٻیٹھا ہمی تھیا۔ میکوں کوئی پتہ ہی کائنا ہا۔ ولا سردار کوں آکھاں پچھیں، ہک دفعہ میں ݙٹھے میں موٹر سائیکل آندا پئے، لائٹ ٻلدی پئی ہے۔ میں آکھیا پتہ کون ہے اینجھے ویلے، رات دے 11 دا، 11:30 the time ہے۔ اوندے وچ سردار کوں آکھاں، کیا تھئے؟ ترائے بندے موٹر سائیکل تے آ ویندے۔ ترائے بندے موٹر سائیکل تے آ ڳئے سئیں، میں پریشان ہاں بھئی تھیندا کیا ہے، ہݨ کون ہے، نہ کوئی رستہ ہے، نہ کوئی روڈ ہے، نہ کجھ ہے۔ او میں دوستیں کوں ݙکھلیندا جیڑھے ترائے بندے ہن۔ ہک تاں کائنی ول ڳئے، ݙو میݙے نال موجود ہن۔ اچھا سئیں، ترائے بندے آ ویندن، سلام وعلیکم سلام، کیا حال ہے سئیں، ٹھیک ہو، خیریت ہے، خوش ہو، فٹ ہو؟ اساں حال حویلہ اڄݨ تک گھدا کائنسے۔ تے پورا انہاں دا حال حویلہ ہی گھندے سے اور تہاکوں تعارف وی کرویندے سے۔ اے کیوں آئے ودے ہن، کیا کرݨ آئے ودے ہن، انہاں نال ساݙا کیا رشتہ ہے، انہاں نال ساݙا کیا تعلق ہے، انہاں نال ساݙا کیا سسٹم ہے۔ تے ہک دوست ڳیا ٻیٹھے ٻاہروں چارپائی دے اتے، ٻیا ٻیٹھے کمرے دے اندروں۔ میں ہوکوں کوشش کریندا کہ ہوکوں اندر گھن آنداں، اور جیڑھا اندر ٻیٹھے تھیا، ہیندے نال وی تہاݙی ڳالھ بات کروینداں۔ تے تہاکوں میں ݙکھینداں۔ او میر۔ اے جی دوستو، ݙیہدے پوسو، انہیں وچوں تریجھا بندہ اے ہے ٻاہروں برآمدے دے وچ۔ ہݨ اتھے موبائل۔ ویلکم نا، تساں ڄل کے اندر ڄلسو۔ او ٻا بندہ ہی ٻیٹھے تھیا، تساں آئے وے ہݨ رات دے 11 the time ہے، کیویں کیویں آئے ہو؟ میں تہاݙے کنے حال حویلہ نہیں گھدا، میں کہ حال حویلہ تہاݙے کنے گھنسوں کہ ویڈیو بݨا کراہیں۔ لازمی، لازمی حال حوال تو کریں۔ بس پچھے ایویں اندر آ ونڄو، 2 منٹ تکلیف کریسو۔ اے اندا پئے دوست، ایندا تعارف وی تو کرویندے سے، کیا سسٹم ہے، کیا صورت حال ہے، اندر جیڑھا ٻیٹھے، اوندے نال وی جو ڳالھ میں تہاݙی کروینداں۔ جی دوستو، ولا تریجھا بندہ اے تھی ڳیا، ایویں سمجھ۔ اے ہݨ ٻیٹھے تھیا، تریجھا بندہ لڳا ڳئے، ݙو بندے میرے نال موجود ہن۔ ادا آوے، اندر آوے، توں اپݨا کم کر گھن بھائی جان۔ ہاں، او بندہ ہی اندا پئے، تہاکوں حال حویلہ ہی کرویندے سے، تہاݙے نال ڳالھ بات وی کرویندے سے۔ تے ٻیا ٹھیک ہو، خیریت ہے، خوش ہو، فٹ ہو، اللہ تعالیٰ ساریاں دوستیں کوں سلامت رکھے، ہسدے رہو، وسدے رہو، کمال محبتاں ہن تساں دوستیں دیاں۔ تے جوان میرے نال ٻیٹھے تھیا، ایندے نال خیر خوشی کریندے سے، حال حویلہ بلوچکا وی کریندے سے، سارا سسٹم we پچھدے سے، تعارف وی کرویندے سے، سارا کجھ تہاݙا ایندے چینل دے وچ آ ویندے۔ ہکو میں تاں کافی دوست تساں انہیں بندیاں کوں ڄاݨدے وی ہوسو، کیونکہ علاقے دے بندے ہن اور اکثرات ہر تساں انہیں کوں سوشل میڈیا دے حوالے دے نال یا کہیں ہی سسٹم دے حوالے دے نال بہتر ڄاݨدے ہوسو، کیونکہ سوشل میڈیا دے اتے ایکٹیو رہ ویندن۔ علاقی مسائل دے نال، غریبیں دے کوئی حق حقوق دی ڳالھ ہووے تے کوئی پھیدا پھودی ہووے، انہیں دا اڳوں اڳواݨ ہووݨ لازمی ہوندے۔ کوئی ایہو جہاں ایشو علاقے وائز تے ہوندے یا کلچر تے یا قومی لحاظ نال یا غریبیں دی کوئی ٻانہہ ٻیلی بݨنا ہووے، انہیں دا اتھاں ٻہوں وݙا کردار ہوندے۔ تے انہیں دا تعارف، انہیں دا کم کاروبار تساں ساریاں چیزاں نال شیئر کریندے سے۔ ادا آوے میر، آ یار، اتھاں موبائل دے اتے میں جھلی ٻیٹھاں۔ تے ٻیا میݙے جیڑھے پردیس والے بھرا ہن، یعنی کہ جیویں دبئی دے، سعودی دے، قطر، عمان، مسقط، انڈیا، ساؤتھ افریقہ، جتھاں جتھاں ہی سارے پاکستانی بھرا ہن، اللہ انہیں کوں خوش رکھے، آباد راہون، وسدے راہون۔ تے اے جوان آ ڳئے دا۔ السلام علیکم ادا۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تکڑے ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ فٹ ہو؟ ادا اپݨا تعارف تساں کرویندو یا میں کجھ منہ نال کرواواں؟ سر، کجھ اساں آپ کرے، کجھ تساں کریسو۔ جی۔ میں میر مجاہد لغاری، رپورٹر سخی سرور، عوام دا خدمت کرینداں۔ واہ واہ۔ ہمیشہ سچ اور سچ دا ساتھ ݙینداں۔ واہ واہ، واہ واہ۔ سئیں، تساں وی اپݨا ایویں یا اساں کوئی؟ سر، ناں الحمدللہ سوشل میڈیا تے لوگ ڄاݨدے وی ہوسن، جیڑھے نہیں ڄاݨدے انہاں کوں تعارف کروا ݙیندے ہیں۔ ارشاد فیض بغلاݨی، بیسیکلی تعلق جیڑھا چوٹی بالا نال ہے، رہائش پذیر ہݨ ایں ٹائم چھیواں ستواں سال ہے سخی سرور۔ ماسٹر فیض بغلاݨی دے بیٹے ہیں، الحمدللہ کم کار وی صحافت ہے، غریبیں دی آواز بݨدے ہیں جتھاں کتھاں۔ لیکن اڄ تہاݙے کولوں ساݙا آوݨ ایں تھیا کہ تہاکوں پتہ ہے پچھے ماہ رمضان او تاں میں تہاݙے کنے بعد پچھساں، پہلے تساں اپݨا تعارف کرواؤ۔ تعارف؟ ہاں۔ تعارف ایہو ہے سر، بس صحافت نال اساں ٹچ ہیں الحمدللہ، غریبیں دی آواز بݨدے ہیں، جتھاں وی غریبیں دا مسئلہ مسائل ہوندے، انہاں دی اساں ٻانہہ ٻیلی بݨدے ہیں، آواز بݨدے ہیں، اعلیٰ حکام تک انہاں دی آواز پہنچیندے ہیں، اور اپݨے علاقے دے وچ خاص کر جیڑھا وی محرومیاں ہوندن، اساݙا اے ڈیوٹی ہے، ساݙی اے فرض ہے، اساں او فرض نبھیندے وی پئے ہیں۔ جتنے وی ساݙے علاقائی مسئلے مسائل ہن، اساں او اعلیٰ حکام تک پہنچاوݨ دی کوشش کریندے ہیں۔ جی دوستو، میر مجاہد لغاری سوشل میڈیا دے اتے تساں تقریباً 80% لوگ جیڑھے فیس بک یوز کریندن، سوشل میڈیا، او ہر علاقے دے، ہر قوم دے، ہر بندے کوں ڄاݨدن، کیونکہ جیڑھا بندہ ایکٹیو رہ ویندے۔ تے نال ٻیٹھن تے ماسٹر ارشاد فیض بغلاݨی، اے وی تساں ݙٹھے ہوسی سوشل میڈیا دے اتے پوسٹاں، ویڈیوز وغیرہ، علاقائی مسائل، غربت تھی ڳئی یا کوئی ایہو جہاں ٻیا مسئلہ تھی ڳیا، غریب نال ظلم زیادتی تھیندی پئی ہے۔ تے اے ہݨ انہیں دا تعارف ہے۔ انہیں کنے حال حویلہ وی کریسوں بلوچکا، تے ݙیکھوں انہیں وچوں جوان تے ݙوہیں بلوچ ہن، حال ݙیکھوں کیرھا ݙیندے، کیرھا نہیں ݙیندا۔ کیا حال ہے جی؟ خوش ہو، تکڑے ہو؟ الحمدللہ سائیں، دعا ہے۔ تساں ݙیو حال، فٹ ہو، خیریت ہے، طبیعت سیٹ؟ شکر ہے مولا دا، تساں ٹھیک ہو، خیریت ہے؟ ہݨ تقریباً ایویں سمجھ 11 وڄ کر 50 منٹ ہوسن، ایویں نا؟ بالکل، 11:50 تھی ڳئے۔ 11:50۔ تساں ایویں اندے پاوے، میں ݙٹھے لائٹ تھئی ہے، میں کہ اللہ نہ بھلاوے۔ ہن تے اے جوان اپݨے۔ جا، جا۔ تے پچھے ایویں حال حویلہ کروں نا بیٹھے۔ بالکل جی، کرو۔ جی، خدا حال دی مہربانی کریسو ݙوہیں۔ بس جی تے بس ݙیو سائیں۔ غفار خان نیاز مندی دے حال آندا۔ واہ واہ۔ کوئی نواں تازہ کائنی۔ ماشاءاللہ۔ توں اساں کہیں ویلے مل پوندے ہیں۔ بالکل۔ میکوں لڳدا تیری ساݙی آخری ملاقات اوں ٹائم ہئی جیڑھے ٹائم توں چوٹی بالا ڳیا ہاویں۔ ہاں، رات دا اتھائیں تھئی ہے۔ جی بھلی۔ یا غفار بھائی، کوئی نواں تازہ کائنی، بس علاقائی صورتحال، موسمی صورتحال، توں ݙیہدا کھڑیں، ملک دے، پاکستان دے جیڑھے وی حال احوال ہن تیرے سامݨے ہن بالکل۔ ہر کوئی جا بات پئے، کوئی نواں تازہ کائنی، بس ایہو ماہ رمضان گزرے، ماہ رمضان گزریا نہیں بلکہ گزردا پئے۔ تے الحمدللہ روزے وغیرہ وی رکھدے پئے ہیں۔ ماشاءاللہ۔ مسلمان ہیں، تراویح وی پڑھدے پئے ہیں۔ بالکل صحیح۔ تے ٻیا کوئی ایہو جہا خاص کم کائنی، او صحافت، پوسٹاں، ویڈیو، علاقائی مسئلے مسائل، زندہ باد، ڳالھ قصہ۔ زندہ باد۔ بس روزے رکھدے ہیں، ݙینہہ سارا گھر سمدے ہیں۔ بالکل۔ تے پتہ ہے ݙینہہ سارا سم سم پاسے لڳ ویندن۔ بالکل۔ روزہ ہوندے، گرمی ہوندی، ایݙے اوݙے کم کار، ٻئے دھندے وی کائنی ہوندے۔ بالکل۔ بس اڄ ݙینہہ دا وی تے جاہ تے رہ ڳیوں، کوئی نویں تازی کائنی۔ دوست چرکے رابطہ کیتے افطاری دے بعد، مغرب دی نماز افطاری دے بعد، پہلے کوئی کائنی کریندا رابطہ؟ پہلے ہر کوئی بے ہوش ہوندا سی، پہلے کوئی رابطہ کیا وجہ اڄ کل افطاری پارٹیاں ملدیاں پن کہ رہو کائنی؟ نہ، نہ، الحمدللہ، افطار پارٹیاں ہوندن پیا۔ کتھاں مسجد؟ کتھائیں قل خانے آ، کتھائیں ہاں، ٻیا میں کہ سݙیندا تاں کوئی کائنی، اے تھیندا رہے۔ کتھائیں صحافی دوستیں دیاں پارٹیاں ہوندن، کتھائیں قل خانے آ، کتھائیں نال اپݨے یار، علاقے۔ کوئی کہیں تبی جلیا کاری میں۔ نہ سر، او بس خاص سنگت ہوندی ہے نا۔ کوئی شناختی کارڈ ݙیندن کیا؟ یا شناختی کارڈ ہوندے۔ او سئیں، افطاری تے ولیمے والا کارڈ ہوندے۔ جی۔ تے کوئی ایہو جہا نواں تازہ کائنی۔ گودا مغرب دے بعد ایہو سنگت رابطہ کیتے۔ خالد لغاری آ، میر مجاہد لغاری آ۔ جی۔ ملے، ݙینہہ سارا روزہ رکھدے تھکے پئے ہیں۔ آ نکل لالا پمپ تے۔ اݙ مور پمپ تے لالا بٹا شٹا لین سے۔ جی بھلی۔ ایویں سنگت ساری صلاح کیتے بھلی جلدے ہیں، غفار بھائی نال محبتاں ونڈیندے ہیں، رونقی بندہ ہے۔ مہربانی۔ بھلی لالا ٹائم پاس کریندے ہیں۔ کمال محبتاں ہن سئیں۔ اݙو گودا آندے ہیں، تاں کڈے صحیح کن سے۔ جو بھلی اساں آندے پیوں۔ بالکل۔ بس اساں دے چھاپے میں چوری ہوندن، کہیں ویلے مرنوں۔ مہربانیاں سئیں۔ ادا اݙو تیاری کریندے، تے جاہ تے لنگھ بے نمال کہانی، خوش توں خیر ہے سئیں۔ شالا خیر، تو لوڑ ہی خیر دی، تہاݙے ایمان دی خیر، تہاݙے میر گھن دال۔ بس جی تے گودا۔ جی غفار بھائی۔ خیر دے حال ماسٹر صاحب۔ جی۔ توں اساں اتھائیں ہی جاہ دے اتے ڳالھی رات دا۔ جی۔ ہاں، تیرے نال اتھائیں ڳالھی ماسٹر صاحب پچھے ہیں، رات دا ستو سویرے ساݙا ایویں کم تھی ڳئے، کوئی تیکوں ݙسیا سے بھلی ہوں کم دے پراسیس دے بارے۔ جی سئیں۔ اݙاہیں لنگھ ویندے ایویں کوٹ چھٹا، چوٹی زرین، وچوں ہک ݙینہہ وار تھی ݙینہہ دے ݙینہہ چکر لائے سے، ماسٹر اپݨا میر صاحب ایویں مل ڳئے اتھائیں موڑ کنے، مسجد کنے۔ جی سئیں۔ ایویں تیرا نال سلام دعا کائنی تھیا، میر کوں ایویں ݙسایا سے اساں کہ اساں ایویں کم کار نال آئے ہاسے ولے چوٹی وینوں۔ جی سئیں۔ ٻیا اللہ خیر کرے، اونی وار پھردے چوٹی کنے ایویں پچھے اساں کوٹ چھٹے لنگھ ویندوں، کوٹ چھٹے کنے وت ایویں چوٹی بالا۔ جی۔ ٻیا اللہ خیر کرے، ݙو ترے ݙینہوار اتھائیں ودے رہ ڳیوں۔ جی، جی۔ ایویں کم کار دھندے ہن، ٻیا تیکوں پتہ ہے حالات ملکی ݙیہدا کھڑیں۔ بالکل۔ تے کم گزران، کاروبار، اے دھندے بالکل سب پچھوں تے مٹھے تھی ڳن۔ بالکل، اللہ پاک مہربانی کرے۔ کݨکی دے قطرے بھورے ہن، او کڈھݨ دے چا ڳیوں، کجھ نناویں کٹے ہن۔ جی، جی۔ ٻیا اللہ خیر کرے، کوئی نواں تازہ حال ویلا کینی۔ اساں پچھیں کلتھوں دے روانے تھیندے، اتھائیں سخی سرور آ ویندوں۔ جی، جی۔ تہاݙے نال ایہو واٹس ایپ دے اتے میر مجاہد نال، خالد خان نال، تساں جوانیں نال ایہو رابطے تھی ویندن۔ تہاݙیاں کمال مہربانیاں، محبتاں ہن، تساں ٹائم ݙیندو۔ جی، جی۔ ہݨ ایویں اچانک ٻیٹھے ہاسے، لائٹ تھئی ہے، اساں کہ نہ ایݙے راہ ہے، نہ رستہ ہے، ہن کون؟ تساں جݙݨ اندو ٻیلی رابطہ کریندو۔ جی۔ لہذا اساں پریشان تھئے ہیسے، کوئی سوٹا ݙنڈا ڳولیا ہیسے۔ جی۔ جیڑھے ویلے تہاکوں ݙٹھے سے، اساں کہ اپݨے مارکا ہن۔ ݙنڈے رکھو ٻیلی۔ ہاؤ، کمال مہربانیاں تہاݙیاں، تساں قیمتی ٹائم ݙتے وے، اللہ تعالیٰ تہاکوں گھن ہے، ایہے حال ہن سئیں، ٻیا خیر ہے۔